ملادارین چاروکا مان گلسین مدیان جمعہ زامرانی یعنی اچھی وادیت کا ورنہ درون نشاکنا ہوتا نشایا چی دور بدارے دیما وانگ دیما بکنے ما یک بلوچ راجہ گستا یک بطری ما جنا نرینا بی درینا چوک جنیبا بہترے چا جنینا ننگ برینا موت سنٹی بہترے ملاداری چاروکا مان گلسین مدیان جمعہ زامرانی او ای ورنہ گل حسین چوتی بلوچ راج ورنایاں دزبندی کنگائیں کہ آج وطا نشہ دور بدارا نشہ مکنا چیا کہ نرینگ پمی ہاترہ بلوچ راجہ گوشتا کہ نرینا بی درینا چوک جنیبہ بہتریں یعنی وحدے کے ورنائیں شباب ورنہ کہ نشہی بنتے ہیں گڑا ہچ کارا نیا آنتے ہیں ہچ دردہ نورا بائدیں کہ نشہ چے وطا دور بدارا گل حسین جان چے وشان وانگ نیمگا دلگوش بکنا آشا با ای گل حسین مدیان جمعہ زامرانی ہے یک پریاتے پا بلوچ راجہ پا ورنایا یک سوجی یک پنتے او پریاتے ہم ہو نا او سوجی و پنتے کے نشہ نیمگا وطا دور بدارے بلکہ وانگ نیمگا دلگوش بکنے چیا کہ ورنا چیاں بانداتا مرچگیں چوک بانداتگیں چیئیں پتیں چیوشن مرچگیں چوک آشا با نو واجہ گل حسین جان گوشی کہ مرچگیں چوک بانداتگیں پتیں بانداتگیں پدریچ بائدیں کہ وانندہ بھی سلامت بات ہے گل حسین جان